او تکړه خطیب ده نه خی زکه تکړه خطیب چی د ځان سره خبره نوٹ کوي پوینټونه لیکي یو پاڼه سره پرته اکثر د ټولي د پاڼه مخه ته خو ځنه چې د جاهل دي لکه عوام خود د تکړه مولا دی څنګه وینو سره کتاب وینو سره پاڼه زوب ملکی مقرر دے نومینا لما نمون اکثر جاہی جوڑے مشہور اردو کی تقریر نہ کی آگے وہ بین میں اروز دیدو دونی مگنٹی تقریر کرے اور نو سر کتاب شو نہ پانش اور خخ کول پا دی ممبر لپا سناس دی اخ پی دی سماتی کڑی بیو ناسو دا سی ڈڑے لگو دونی مگنٹی نماتی کسیو گر دونی مگنٹی میں دک کشان بین مال راک چی سمی ہوئی او جی کم طرف تلارم کمی دل اتھ گینٹے بین ونو کو زمان نمبا بدل کی دو دونی میں کڑے سے دل اتھ گینٹے اتھ گینٹے بڑی گیا دو دل بین سر او پیشتی دیکھو شورو اکڑے بس عام نصیت تے غا منگا لادو یو پیر دفت اپریقی تا اپریقی دل خمال کتے والت جیرے مسلمانانو کی کم زور تیا دا دغل کم دیتا تبلیغ والا نیشتی او علت دا منزل کمی او موز دی دین ستن دا منزل بغیر گزارن کی او دیت یو خبر بسی بلا جوڑا خبر بسی بلا جوڑا خبر بسی بلا جوڑا دونی میں گھنٹے سی چی میں ماں کیا نوزد لیا تک گھنٹے بیان خوشی تمالا بیان را کچی دا بیان پدی موضوع بکی دا گران کار دی چی دقا موضوع بندی بے شروع کے او پدی بے ختمے دا گران کارت او دا اگر کسی کوری ہی چی اگر تکڑ خطیب اور چی دیسی شروع کے اکثر دا خطیبان زمان پدی ملکونو کی جی کمی یو سر پانے مانے نہیں بس لیئے جی سے ہوئی او کم طرف طرف او دلتی چی خطیبان دی دوی اکثر دوی سر موضوع سی زن سر اگر اہم پونٹویں لکی لی لیکن مثال دارے دارے کم دوکہ پا دوکہ بندی خبری ہوک نشورو بتسن کے دوکی تعریف دوکہ ستا ہوئی دا پوائنٹ زانتا ہوئی لیک بیران جی دوکہ دا قرآن پرناکی قرآن سوئی دوکہ بارکی دلائل لاؤڑا حدیث پرناکی دلائل لاؤڑا بیران جی دوکی مثالونا یعنی زمان پر معاشر کمی کمی دوکی چلی آراؤڑا حل دا دی بیماری حل بیماری خدا دا حل اسرے حلی داری اختتامی مسئلہ سر ہوا تا حاصل سر اگر داری وصل اللہ وسلم علی نبی محمد یہ تب بیان طول موضوع را طول شو خوشی تو اس ماہ تو دوکی بارے کی خبرو کو زود رہے کہ مسپیکر مینو علی او یو شیمی من ریلی کرے اس میں نیلگی لگی سید ہے کہ دوکی بارے کی خبری ہو کم وہ خبری طول بے ترتیب ہے خبری سری بے ترتیب ہے ریو زینو بکی یو زی تزم دا بل زینو بجد بل دا ذہن نے دا گڑ وڑ کی لیکن اس ما تکا دیر حدیثون الحمدللہ ما تیاد دی دیر آیتون الحمدللہ اللہ بتوفق سر یاد دی اچھی دیس ایک دم تمہا تیجی دے بارے کے اس خبری ہو کرنے دا خود دیسے نہیں چیز ایک کمپیوٹر ہے اب ایسی پترتیب بانی حدیثون را روائنی وزب ایویم ببر روائنی نا اگر لیک ٹیم پکار دی چیز کینا ما دے کس کا مسئلہ ہوئی دا مسئلہ دراش لیک سات کینا لیک دا ذہن پارام ش حدی بانی دا دلیل لے پدی دا دلیل لے پدی دا دلیل لے پدی ترتیب سر چیز یو انسان پر خطبہ تیارے کی نو دا خطبہ سی اگر اثر کئی اگر ضرور نو تکوزی او خلقوں دا دی سر خطبہ تا خوش آئی لی بعض خلق کل خلق عوام نیزی یا لیکن ولی نیزی ملو دا دی سب پتن لگی کرا یو سوی کرا بلسی بخبل دیا گا تنگ شو نو زکر پیغمبر صلی اللہ علیہ وسلم وی چی دا دی سری دا پوہی نخدا چی لگی خبری دیر خبری پلگو وقتی اغیرہ جمع کری